ہے دوستان عزیز میں میلاد پاک دے حوالے نال کلام پیش کرنا ہے اور پھر عقیدت دے حوالے نال کلام پیش کر کے میں حاضری نسبت دے حوالے نال مکمل کر رہا ہوں میلاد پاک لجپال نبی دی آمد تے لجپال نبی دی آمد تے رب خود میلاد منایا ہے لجپال نبی دی آمد تے رب خود میلاد منایا ہے اسی سنت سمجھ کے مالک دی گھر بار نو یار سجایا ہے اسی سنت سمجھ کے مالک دی گھر بار نو یار سجایا ہے لجپال نبی دی آمد تے جیڑے جھنڈیاں جھنڈے لائے ہیں اے والے جبریل سکھائے جڑے جھنڈیاں جھنڈے ودے فتوے لیندن ماڑے آتے کسے جبرائیل تے لایا ہے ودے فتوے لیندن ماڑے آتے کسے جبرائیل تے لایا ہے لجپال نبی دی آمد تے لجپال نبی دی آمد تے خصوصاً قبلہ پیر صاحب آپ دی محبتہ دے حوالے میلاد حضور دا اج تو نہیں اے پیار تا پہلے لا دین ساڑے دل پہ کل تخلیق ہوندن دلدار تا پہلے لا دین میرے تابش آنکھیں کہے لگڑے مخلوق خدا دی بادچ ہے سرکار تا پہلے لاد
دے فتوے مد فتوے لے دن مار اللہ سائیں دی ذات اقدس تو اے میلاد سجانا سکھیا ہے میلاد پاک اللہ سائیں دی ذات اقدس تو میلاد سجانا سکھیا ہے جبریل امین تو فرشاتے اسا جھنڈیاں لاڑا سکھے شیطان دے کولوں منکرانے رحمان رسالا سکھے آئے اسا دابش بلے شاہ کولو بس یار منانا سکھے آئے بس یار منانا سکھے آئے ودے فتوے لیند نمار آتے کسے جبرائیل تے لا خود میلاد قبلہ حضور آپ بھی محبتہ دے والے ایک شعر اور پھر اگلے کلام والے سمت بابا جی جیندے کول شعور ساغر بھائی نہیں بھلدا بے اکلیاں بھلڑا ہوندا ہے کچھ خیال کریوے عملہ بھی بل آخر تلڑا ہوں جڑے دور نالے زہرا تو انہاں تا بش رلنا ہوندا ہے سائی ہوون نال تا جنتاں دے دروازیاں کھلنا سنت سمجھ کے مالک دی گھر بار نو یار سجایا ہے ایک کلام پیش کر رہا ہے شیر بیٹا حضور سانوں تے سرکار پیارے لگ دے لے سانوں تے سرکار پیارے لگ دے لے سانوں تے سرکار پیارے جنت دے سردار پیارے لگ دے جنت دے سردار پیارے لگ دے جنت دے سردار پیارے جنت دے سردار پیارے لگ دے میرے پاس ویکھنا ذرا قبلہ ملک جی شیر دے رہے ہیں جتھوں جتھوں والے بات دے
ਕਿੱਥੋਂ ਅਹਲੇ ਬੈਤ ਦੇ ਪਿਆਰ ਦਾ ਦਰਸ ਮਿਲੇ ਉਹ ਦਮ ਦਮ ਉਹ ਦਰਬਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਜਿਹਨੂੰ ਲੱਗਦੇ ਨੇ ਜ਼ਰਾ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਦਮ ਦਮ ਦਰਬਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਜਨਤ ਦੇ ਸਰਦਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਲੱਗਦੇ ਨੇ ਜਨਤ ਦੇ ਸਰਦਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਜਨਤ ਦੇ ਸਰਦਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਜਲਦੀ ਨਾਲ ਸ਼ੇਰ ਦੇਣਾ ਚਾਹਨਾ ਖੁੰਬ ਦੇ ਪਿੰਡ ਵਿੱਚ ਜੋ ਸਰਕਾਰ ਕਰ ਛੋੜੇ ਖੁੰਬ ਦੇ ਪਿੰਡ ਵਿੱਚ ਜੋ ਸਰਕਾਰ ਕਰ ਛੋੜੇ ਉਹ ਮੋਮਨਾ ਨੂੰ ਨਿਰਵਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਮੋਮਨਾ ਨੂੰ ਨਿਰਵਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਮੋਮਨਾ ਨੂੰ ਨਿਰਵਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਸਾਨੂੰ ਤੇ ਸਰਕਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਸਰਦਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਦਮ ਦਮ ਦਰਬਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਮੋਮਨਾ ਨੂੰ ਨਿਰਵਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਹਜ਼ੂਰ ਸਾਨੂੰ ਤੇ ਸਾਰੇ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਅਸੀਂ ਵੀ ਕਿਸੇ ਨੂੰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਹਾਂ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਕਿਹਨੂੰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਆ ਕਿਸਮਤ ਤੇ ਨਾਜ਼ ਕਰਨਾ ਕਿਸਮਤ ਤੇ ਨਾਜ਼ ਕਰਨਾ ਤਵਜੋ ਤਾਬਿਸ਼ ਜੰਨਤ ਨਿਸਬਤ ਵੇਖ ਕੇ ਬੋਲ ਪਈ ਤਾਬਿਸ਼ ਜੰਨਤ ਨਿਸਬਤ ਵੇਖ ਕੇ ਬੋਲ ਪਈ ਪੰਜ ਤਨ ਦੇ ਹੁਬਦਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਪੰਜ ਤਨ ਦੇ ਹੁਬਦਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਇੱਕ ਵਾਰੀ ਜ਼ਰਾ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਪੰਜ ਤਨ ਦੇ ਹੁਬਦਾਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਪੰਜ ਤਨ ਦੇ حضرت محترم میں آخری دو شعر اور منقبت مولا کائنات ایک شعر پیش کر رہا ہوں آخری دو شعر بڑی توجہ نال بلکہ ایک شعر کافی ہے بہت حاضری ہو گئی حضور جتھوں خیر پئی ڈھیندی اے سرکار دا بو آئے انج نہیں ویسے حق بڑھتا ذرا ایک ہاتھ اونچا کر کے جتھوں خیر پئی ਸਰਕਾਰ ਦਬੋਆਏ ਗਮ ਦੂਰ ਜਿੱਥੋਂ ਦਿਲ ਗਮ ਖਾਰ ਦਬੋਆਏ ਜਿੱਥੋਂ ਖੈਰ ਪਈ ਬਾਬਾ ਜੀ ਤੂੰ ਸ਼ਾਨ ਘਟਿੰਦਾ ਏ ਮੁੱਲਾ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਏ ਸਰਦਾਰ ਮਲੈਕਾ ਦਾ ਹਸਨੈਨ ਦਾ ਦਰੇ ਜ਼ੀਏ
دبو آئے سیدہ دی حویلی شاکار دبو اور تمام رفقا جتنے چک مودان دے عاشق سارے تے راضی ہیں بہت اچھی حاضری ہو گئی آخری کلام لیکن ایک پیغام ہے توجہ فرماؤ شکر ادا کر یار علی دیا بچیاں دا بن جا خدمتگار علی دے بچیاں دا جنوں اے نوکری پسند ہے ذرا ہاتھ اٹھا کے بن جا خدمتگار علی دے بچیاں دا بن جا خدمتگار علی دے بچیاں دا جنت تینو مل جائے گی رب دی ساں دل وچ رکھ لے پیار علی دیا بچیاں دا بن جا خدمتگار علی دیا بچیاں دا بن جا خدمتگار علی دیا بچیاں دا جنت تینو مل جائے گی رب دی ساں جنت تینو مل جائے گی رب دی ساں دل وچ رکھ لے پیار علی دیا بچیاں دا بن جا خدمتگار علی دیا بچیاں دا بن جا خدمتگار اے تسی گل ازما لینا میں شیر دینا چاہنا اور سائیں دی نظر ہر گھر دے دروازے شام نو بند ہوندے ہر گھر دے دروازے شام نو بند ہوندے اور کھلا دربار علی پہلے خود عمل کرو تو پھر اگے کسے نوں دیو میں پہلے عمل کیتا ہے بابا جی تے پھر دے رہے ہیں ذرا توجہ فرماؤ دولت شہرت عزتیوں نوں ملدی ہے دولت شہرت عزتیوں نوں ملدی ہے او جیڑا ہے حبدار علی دیا بچیاں دا
پاک سلامت رکھے اور خصوصا میں بڑے دن بعد مکتے دی واری آئی قبلہ شاہ جی تشریف فرما نے بڑے دن گزر گئے خصوصا آپ دی نظر بندے سوال کر دیں تابش میاں روندے ہو تے روندے کیوں ہو تے میں دسنا چاہنا کہ کم سے کم میں کیوں رونا اپنے رون دا مقصد دسنا چاہنا ویکھنا ذرا توجہ نال اکھیاں تابش باوضو میں اکھیاں تابش باوضو میں تائی رکھنا او کرنا اے دیدار علی دیا بچیا دا بن جا خدمتگار علی دیا بچیا دا بن جا خدمتگار اکھیاں تابش باوضو میں تائی رکھنا اکھیاں تابش باوضو میں تائی رکھنا او کرنا اے دیدار بن جا خدمتگار علی دیا بچیا دا بن جا خدمتگار بن جا خدمتگار ایک واری ہاتھ اٹھا کے بن جا خدمتگار جنوں نوکری پسند ہے ذرا بن جا خدمتگار میری گل یاد رکھنا لیٹ ہو جائے گی بابا جی نوں سننے اس تو پہلے حضور بن جا خدمتگار ہاں سیدا تیرے پترا احسان بتھیرے نے اسلام تے جو کیتے اوہ دان بتھیرے نے زہرا تیرے پتراں دے زہرا تیرے پتراں احسان بتھیرے نے اسلام تے جو کیتے اکبر دی ازاور گی تیسی نا ازا کوئی نت دین مسیتا آزان بتھیرے زہرا تیرے پترا شکریہ میری حاضری ہو گئی قبلہ شاہ جی بڑی خوشی بڑا بھرپور اور غیور مجمع اور آپ دی نظر شفقت آیا ہے خدا وللو قرآن اکل آئے پر زہرا دے گھرانے قرآن بتھیرے سیدہ دے گھرانے ماشاءاللہ ماشاءاللہ نعت گو شاعر فخر